مري ويس مصيبت آهي به ڪير ڪونهي اٿئي کڻائيندو ڪير. اهو سر ويو هلي. اي ادا هيڏانهن ڳالهه ٻڌجو. هي مون کي کڻائجو ته صحيح طرح ڪير به ڪونهي ڪو. ادي توهان ڪير آهو؟ ادا آئون معشوق جي گهر واري آهيان. معشوق بلوچ؟ جي جي جي. اچها صحيح. ڇا ٿو ڪرين؟ ڇا ڪيم؟ ڇا ٿي ويو؟ ڇا آهي؟ اڙي ڇا ٿيو آهي؟ ڪنهن سان ٿي ڳالهائين؟ ڪير آ؟ آئون سڃاڻيانس ڪونه ٿي، پاڻهي اچي ويو آ. ڇو ڀائيجان ڇا آهي؟ اڙي ڳالهه منهنجي مائي سان ڳالهايو ڪيئن آ؟ ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ. ڳالهايو ڪيئن ٿي ڀائيجان تون منهنجي مائي سان ڳالهايو ڪيئن ٿي؟ ڳالهه ته ٻڌ. ڪير آهين ڪير تون ڇو ڳالهايو منهنجي مائي سان؟ ڳالهه مان وڃان پيو رستو وٺي. ها. ۽ ادي چيو ته منهنجو ساڙهو کڻ. اي ادا الله جو خوف ڪر مون توکي ڪٿي سڏ ڪيو مون ڪونه ڪيو ته مان چوي پيو ائين ئي مون ڪونه ڪيو ته قسم تون ڪيئن ڳالهايو منهنجي مائي سان؟ ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ قسم سان مون کي پاڻ سڏ ڪيائين. هو مڃي ئي نٿي. هاڻي ادي هاڻي جو پريان مون کي ڏٺو مون هن سان ڳالهايو مون هن کي سڏ ڪيو تو ٻڌو هوندو تون به اتي ئي هئين نه. ادا ڳالهه ٻڌ مان به هتان وڃان پيو لنگهي پيو وڃان سڏ ڪيائين ته ساڙهو کڻ. مان به کڻايو ڪوئي ويهي مون سان غلط غلط ڳالهيون ويٺو ڪري ڪوڙ ويٺو ڪري پيو. پڄائي ٿو اسان کي ماري مائي سان تون ڳالهه ٻڌ ڳالهه ڳالهه ته ٻڌ ڳالهه ڳالهه ته ٻڌ ڇا ٿيو اٿئي ڳالهه ٻڌ هن پاڻ مون کي سڏ ڪيو قسم سان مون کي پاڻ سڏ ڪيو مڃي نٿي هاڻي مان ڇا ڪيانس هل ڇوڪري پوليس کي هل پوليس مون هل پوليس کي هل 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 مون سان گڏ ٿاڻي تي هل ڳالهه چاهي ڇا چوڻ ڇا ٿو چاهين هاڻي پوليس کي ڇڏ مان وڃان ٿو هن ته مون کان غلطي ٿي وئي ڀائو هي ڏس ڇا ٿيو بس ڇا ڇڏ بس پوليس هل هل ڇوڪري هل تون پوليس هل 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 پوليس هل هليا ڇڏيس ڇا چا خبر ئي نه هي اڄ هي وٺ اڳتي غلطي نه ٿيندي نه اسان کي تون گهڻا سا پئسا ڏي تون اڳتي اڳتي توبه بابا توبه مان کي نه خبر پئسا تنهنجا رک 500 نه خبر مان کي مار خدا جي توهي 14 ائين ڏسو پيا ته مايون ڏسو ته بابا توبه هيڏي ڏس اسان جي توبه ائين ڦڏا ٿپا ڦڏي اهو گهڻا هل نڪري وڃي تان هاڻي توبه نڪري وڃ ڇا ٿو سمجهي ها توکي چيو اهو ئي تلف جو ڪم ايندو ها ها صحيح ساهه ڪڍي هاڻ ماکڻ او اڌو اڌو اڌي اڌي پيو ڪري قهر پوي تون وري ان غريب جو ساهه ڪڍي پوء ظاهر هاڻ نه وڏا پادر هڻندا ملائڪ هل هاڻي ساڙو کڻ پاڻي ڀريل هو ها پاڻي ڪڍ هل هل بس پاڻ به ائين ئي ته آيا هئاسين خدا جي روزي ڪونه هئي گهر ۾ روزي هل هل توبه وا توبه اهڙيون مايون به آهن اڌو چئي چئي مون سان کڻا ساڙو وري چري ونا الائي ڇا ڇا چئي توبه پئسا به ڦرائي ويم چڱائي به ڪيم اڳتي بابا اسان جي توبه مولا معاف ڪر اسان گناهگار آهيون اهڙيون مايون ۽ همراهه آهن وا وڃ توبه. اهي ڪم ٿيندئي هتي اسان سان رهندين نه اهي ئي ڪم هلندئي رڳو ڦڏن ۾ زندگي گذاريندين لئي آهستي ڪري نه پوين. چورين کان ته ڀلو آهي نه ههڙا ڦڏا صحيح آهن چوريون هو پٽيندو ويندو هوندئي ابا هليا هلو هليا. هٿ ملا هٿ ملا ڏيکاري ويو نه ڇوڪري پئسا ها رکي ڇڏيا گهڻا هيا هئا مڙئي 2 2500 ملي ويا 2500 ٺهي وئي نه ڏڪي پيو ته وپلي پيو يا حسين بابو مان ادي پاڻ ادي مان چيو ادي هڻائي وري ادي ادي آهي ته باسڪ جي گهر واري نه اسان به الا آهي قسم بس اسان ٽاپ تي ڦڏي ايندي وئي هلو رات هلي سيويون کائون ٿا. وڏا ڪري مائٽ مائٽن کي به هاڻي ڪري وري پڙهو نه سکي ته ڪراچي وڃي ڦڏو ڪندي نه. اها ڳالهه صحيح آهي. سيون کايون ٿا هلي ها. ٻڌ اڄ ڇا ڇا ٺاهيون سيون ٺاهيون ڇا ٺاهيون؟ اڄ وائيٽ ڪڙهائي وائيٽ ٺاهڻ ايندي اٿئي؟ ها ڇو نه بس ڇا ڇا کپي؟ وائيٽ وري ڇا آهي؟ اڇي. اڇي مرغي بابا اڇي اڇي مرغي مرغي کي معنيٰ اڇو مرغي معنيٰ ڪڪڙ ڪڪڙ جو مرغي وري وائيٽ ڇا معنيٰ وائيٽ معنيٰ اڇو ڪڪڙ کي ٿورو رنگ سيڙي ويڙي هڻي اڇو ڪري هل ها هوندس کائڻ هل هل هلو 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 اچو.